سلامتی دل حدیث وچھو سمجھ پکرن کیا گو دوپن قلبن وجدن یم حدیث زان قلبن وجدن یم حدیث زان اچھ بولان کیم سے وجدن دماغ سے قلب گو دل یم سے چھ بولان اگر یت من لفظا وش ہے انسان اس روزوا یہ تیل روزوا دوپن قلبن وجدن یم حدیث زان فنافی شیخ تمن آفتاب زان فنافی شیخ گو یہ کش پر تمن آ تیل وستاد پن آمت بدس بزن خدا پانے برو ٹھانڈان ٹھانڈان یم کیا کورمت قلبن وجدن یم کیا بوزمت حدیث تشا کر سمجھ تو تھی چھ جواب دا اور کیا بوزمت قلبن قلبن تجدن تنافی شیخ تمس آفتاب سن سہ تمس آفتاب پہ چمکان تیل برو کن فنا فلا رسول بکا دلا طلبا وعلیکم السلام اس بات بکا چھ ملان انسانس پن اس نماز پران نماز یہ عبادت کران یہ کس دھوک آسو یہ بس عبادت کران ذریعہ نماز پانچ پڑھا یہ بھول خیال یہ کرن والا نفر تو چھ کت سمجھ یم پانچ نماز امتس فرض آئے یہ کیا چھ اگر نہ پرو گنہگار چھنا گنہگار اگر نہ تحجد پرو گنہ چھ مجھ بنا کیا یہ اس پہ فرض پیغمبر شی وقت فرض تحجد ہے مگر عام امتس تحجد فرض اگر نہ پرو گنہ مت نفل اگر نہ پرو گنہ مت اشراق چاس تو مزید نماز صلاۃ التسبیح واریہ اگر نہ پرو گنہ مت مگر عبادت چھ سوئے یہ عبادت ناو دیوان چھ یہ عبادت یہ قرض والا نہ اس ربن معراج رات من تاجدار کائنات علیہ السلام اتھ ڈل سوزن یہ دھتے ٹھیک قرض رٹ سا تھا یہ پکنا پکرا سا یہ ویس ثکر مس اتھ وان دسگیر صبن وون نا اخ وقت دیگر تر سکر لیٹرین نبر کن دفن امام آز امام شافی علیہ رحمہ فرماوا اخ وقت تر سکت امام اعظم صاحب فرماوا اخ وقت امدن کرو تر کور دیدی کر شہید یہ مر قتل کر گویا کہ تجھ کی کیا کران گناہ اگر تو اخ وقت لیکن عبادت چھ الگ چیز دبا رجب ہم دا سلیم درائے مجلس ویتی عجب عمل کرت آسا ای فن سیتی عجب عمل چھ الگ سو شن یت نماز مس سو چھ تہجد چھ نفل چھ مزید ہمسائے اس آرام وات نہ ہو چھ سو چھ عبادت نماز پاس چھ عبادت شمس فقیر درا ایک دا حیدر پور گرامانڈار چھ سٹائل بیو چھ سر